عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة على أهلها ولعنة الله على أعدائهم أجمعين. أما بعد، عن أبي بصير عن أحدهما عليه السلام قال: إذا مات العبد المؤمن دخل معه في قبره 6 سور. قبر عذاب بارينو إمام محمد باقر روايت بيت نام وخلصا بندي مؤمن دي دنياي كان ارغل ونا كوي قبري نكون يمبو منغب دون سورة دون دبينو داخل سو تراروللا سو خيون بيوخلا سو غوسياس كلا سو كالوكلا يا سو سامنلا دي حسابو كوچيك پچيك لينا نوراني شكل كونينو يولو ماتانا سي دنیا ایک یاما سی چی نورو لشی بہنا دے گا اما زائے گوئے میں نا دو چین جو ولا حسکا مطالع میکسو مچک جو من گاما مطالع تھوین وانا دی بینو کسال جو دی نورانی شکل کن گاما جو سوین زروانا تلت تاکولا اینا یتنگ دی گاما سوین جزاکم اللہ عندی دو سوز رد زروانا مطالع شکھان پکو سی زرن یتنگ گاما خدا سے أجر شاذ في جيتان قام سوين دمخلا فتقول التي عن يمين العبد نتي ترارول لا يتبيت بي ده شخص بوزر الله أنا الصلاة ما كذي بس بيحق رزوي بيحق كله كم سي بس بيت بي دنيا كبس بيت بيحق كله دوم متانا نوراني شكلينو فقط وسوا منا وتقول التي عن يساره ونافيون شخلا دوك سيد قولة تريانا زمنا أنا الزكاة ما زكاة كله زكاة تخير چكتماتي فقه جعفرین و چیز رگوی کا زکات دیو دو چیز رگوی کا زکات تا دو نسا شرائط دیو یا جو زنفت عام سے گوانا ماتی کا زکات ہوگئے نور بانس عام گوانا ماتی کا زکات ہوگئے یا جو خورما کشمیش دون من چی عام سونا ہوگئے تا دو دے دوگے حسابی شرائط دیو ماتی کا یو شاید چنگی سے کا پھوکنا یا پروبو یا نسبہ سے کا پھوک پہ دوسرا تنا سوی کا سپوک پہ گاما تقسیم سو سے تنا چیز اللہ جی پورے رسا او ہمیں ورنی زکاة کل مطالعہ میں پھوک خانسو اونا نور بان سے ورنی نور بان پوئی کسماتی کمی پھوک پینچ چاہزر ورنی نور بان کا زکاة پھوک پلا شرط ہے دیوی نے شرط چک پچین سے انکو 12 مہینہ بیابان کنے نسوا ریلہ سوئی نا نبساق سید پید پی شتواف ہوما جاکچی کوانسا میتا تاما مکھوک نا دوخلا پھوک پی ورنی دیوال زاگی سن پوکتاوی یا نانو ساق سے یاکسویت پید پی دو تامنا دون سیاں غتی کمی پھوک خانسو بہرحال اونا ایسو کا زکاة پچین سے یا امین پید پی صدقہ خیرات دیو سے زکاة ہے یا چی صدقہ خیرات شاگو تارگوی لفتا سندارنا دو وزیزرت انا الزکاة وتقول التي بين يديه تاکوی دونو گیوت پید کولا لیونا یا سوین زروانا کو وزیزرت انا السیام ما کان دو پید پید روزوئی وتقول التي خلفه ونار قبل يتبيت بي دولة لأنا كل تردلو كان سوين زوانا أنا الحج والعمرة ما كري حجنا عمروي أما تنزل ولا ما تنزل الحج نصيب سوف همت إن شاء الله ماه رمضان أمت ما تنزل ده دعاء بنزل بيجو خدا يا الله هر سال يعني سي حج عمرة نصيب بچو ده دعاء بقوي اللهم ارزقنا حج بيتك الحرام في عامي هذا وفي كل عام إنه منجو إذا دبي نو هتادو أبو تبيت خدايا يان على دويك سال خاصة حج يان على نصيب بچو دبي كنا هر سال نصيب بچو دعاء بده لا تمام بيستان بدعاء تبيت باتان إسي مالا بيقول دعاء تي چاهے بده حج لوگ والا 15 लाख चाहिए पहले उस समय में बता से दूसरा वाला حج यहां से नसीब बसर वाला माला بيقول और दो चीज है वाला मताला या नियत पे खदुक पे को खुदा से तौफीक से सोना रहना हज जिबायत को तदे भी अलावा मताला हर हफ्ते नो हज نماز جمعه چیز است با دیول حج المساکین است یعنی شارگو تارگونی حج کو چهار بنا پیغمبر فقلا میونی سوال بس یا رسول الله تعالی اون گاما مال دولت چیت بنا کو حج لگت میار شارگو لا حج تومت حج ثواب پایله تومت زر بنا کسال جو کتالا هر هفته نو حج دو چیز بنا جمعه فقلا او ما یتو متالا حج ثواب کو نترایو یا من لک چوغا خارج بس سو سنسا یا لا حج پتو یا لا هفتین و یک غتان گنبخ سمتا منا متالا حج پتو ولا ده حج كل تري على كوز الله ما كان سي بس بي حج عمره وتقول التي
تادر وقو سيزرت عند رجليه كوي قالوا خليت لتران كوسي زرت أنا بر من وصلت من إخواني ما دني كيو إن چیز بنا كان سيغا مؤمن كفونه كون خفص يدنا دو زوم چوك فيد بي دبي سواقوي ثم يقولنا من أنت فأنت أحسننا وجها زبنا دي والله كون غاما سيزرلو ليه ولكن كان سوين ما يغاما پا كان ليگنا نوراني شكل چايو ما يبقى غاما با كرير غلط ترجم وما يدبي وأطيبنا ريحا وأبهانا هيئة ولكن كان ليگنا هيبتشن شكل صورة يد كاسوين زبنا فتقولوا خوش زرد أنا الولاية لآل محمد صلى الله صلى على محمد وآل محمد كسال جمالو ديك نوراني شكل قلقامين چوب نوراني شكل كسوين شو زبنا ولاية محمد وآل محمد الحمد لله متنغاملا دي كيو متانا مفلت هبي متي چاندي بيدو دو هبين جده متان ولاية لا چسكان أهل بيت لا چسكان نان كونينو متان پیدا گوانا متان لدو مفلت هبي اونا زبنا دوسرا متي ذمہ داريو يا ولاية كونيوني كسال بيو پبي مطابق درول نار متان لدو فائدہ يتبين مننا مياتا بادشاہ ان پازر ونصوتي وردو كسال بيو بس دي چيزات تروكو يعني خدا استحمزات وستو سيانا غلا متي ميكسو مچيك دون غاما متي كون ختم الله منا محبت آل محمد و چوب پس سچينسو چوغو ليكي انسو انا زربنا تاديون چا سميت خان كن بد قسمت كن لچي زوانا كولا عذاب يو فجلس رسول الله على قبره تامنگا چيكشيلو پیغمبر فق به اصحاب كورينا چيك انصار كورينا چيك فجلس رسول الله على قبره منكسا رأسه ثم قال اللهم إني أعوذ بك من عذاب القبر ثلاثة دي بالله كريف حقوسي قوتلك تاسنا لكن غمجين حالتينو دفقسم كسالجوز پروردگارا نياسي يريشتنا عذاب جهنم يا عذاب قبر شتنا يريشتنا پناه صلاه يريشتنا نياسي دعابت يا عذاب قبر يا مسي غمچو دو چی واخلا زبنا کسل ما بي وسينا ده صحابي لا يا ده انصار كلا عذاب چي گون يسوا يا مت سوزره اما كريف حقوسي دفقسم كسل بي ممكن ده انصار كلا چي عذاب چي سو پدكو دو واخلا تعالى پتاكو ولگر ده عذاب ما تعالى ثوما مت عذاب قبر چي گوزره يا في شار قبر گوزره ناتان دفن بين اومت ناتان چان نب اسكات چي کوامت بلکه ده گوپا دو چون زر بنا کھايگي ناجوس مايك جاسه چان کوه تزره دو چوک بس بيندو زر کوت پتا تعالى دو تزو دني چي دو ثوما يت عذاب چي مين ناتان عذاب قبر کو عام حالت ان ثوما يت ده قسم عذاب چي مين ونگي قسم عذاب چي ده دوسرا تعالى سراح چي وان متان ثوما تمت متان گوين سانگره سراح متان ثوما تمت لیکن سراح کويو ون دو چوک عذاب چي مي ثوما يت پي چاجه ون کوي روح کولا انساني روح کولا گوي عذابي ون جسماني طريقه متان ثوما يت پي چي شمه یا پر متان گامي عقيده يو خدا رسولي كسالي مطابق قراني كسالي مطابق متان گامي عقيده يو عذاب قبر کا لہذا متان سے تلقين كونه نو چیز رہے یا پر اهل بیت اطهار الحمدلله يعني اهل بیت اطهار ولایت کولا سہمہ چوبجی امامت کولا متان گاما سے اقرار بالتلقين يعني اقرار ثابت متان سے یہ تو کیوں ہے دو چازر ولا انسانی موتی وجہ سے کولا شاید بجت سنارے دو وقت کولا یہ تو فیمایت پودیو ولایت محمد و آل محمدی متان الثواب کو انسو فائدہ انسو یہاں نغلا ميكسو مچي كيون غتي سامن اوزه يعني مدد بينسو كوني كسل يوم كاجيك ماجيك ده والله تعالى كوني سنيفتول به كاجيك ماجيك ما تا قيام قيامت هنيمن كان يوم صلوات كسل يوم